الله العظيم. استغفر الله يا ربي، استغفر الله. لا اله الا الله، لا حول ولا قوة الا بالله. استغفر الله. لا اله الا الله، لا اله الا الله. ربي يهدي وكاهو خويا. لا حول ولا قوة الا بالله. ربي يهديكم وكاهو. ربي يهديك. Nee, ich wollte auch noch hier aufziehen. Meine Damen und Herren, ich möchte den ويما الطفل جبتوه بلا زواج ياك، ودوكا راه عايش معاها، على ما تروحش تشوفه؟ علاه ما باش ما نروحش نشوفه؟ كل يوم نسقسي عليه. وعلاش ما تزوجتش؟ على ما كيفاش تزوجتش ما بيماه؟ تزوجش؟ على ما تزوجتش بيماه باش الطفل يقعد قدامك؟ ها؟ على ما تزوجتش بيماه باش الطفل يقعد قدامك؟ على ما تزوج به؟ علاش ما تزوجتش بيماه، بمرته، بالمراة اللي جبت منها الطفل، تلفتها لي محمد، اه. باش وليدك يقعد معاك؟ علاه ما عقدتش عليها باش وليدك يقعد قدامك؟ ايه صح، وليدي عقدت عليه. عقدت عليه يماه، نندب. عقدت محمد على ركز يماه. معايا. اي والله اه. ها، عقدت على يماه. عقدت على يماه. ايه، تسمى راه وليدك، تسمى هي راهي مرتك. باينة هذيك إيه. تسمى هي راهي مرتك. باينة آه. وعلاه ماكش عايش معاهم؟ يدي داتو هربت. هربت. البنات، اختي الفري فاير راها طيبات لي، ها انتي شوفوا طيبات لي، طيبت فيها الفريت، ولكني تبعت التعليمات وتبعت الطريقة الصحيحة. الزويل شوف، تبع bien، تبع bien. زعما جاي واحد، جاي واحد، خليه يجي يوم، خليه بارا تروح له انت الاول، خليه هو يجي، يجي رفض حجر ليكم يلا. الاخ، السلام عليكم. السلام، واش راك خويا؟ لاباس؟ لاباس. يا نسقسيك، jamais شفتك تايا. معروف. من اهل العريس ولا العروس؟ جميل، انت؟ انا من اهل العريس. الله يبارك، انا من اهل العروس. الله يبارك، بصحتك خويا، عجبتك الماكلة؟ الله يبارك. مال هذه راها طهارة خويا. Parce que انا ملي تزوجت 4 سنين ولا ما شو 3 سنين ولا ما ريحتش معاها 5 دقائق في ال chambre، والو، jamais. بديت كيف ما jamais رحت معاه 5 دقائق في ال chambre، والطفله منين جات؟ لا لا. الخوادري دار عملية، الله يشافي، ولكن راه الثلاجة فرحانة، الدعوة زاهية. امتى تحيدوها الصديق؟ ترى باقي شهر. ناري، شهر ديال l'abonnement الخوت ها. انت تهضري هكا وانا بالحقل، non مانيش بس تخليك ما تستغليش نعيط، تهضري بالعقل. شكرا. امين. كيفاش امين؟ السلام عليكم. عليه الصلاة والسلام. خاو، فين جا الجامع؟ سير نيشان. شكرا. حسبي. انا هذه ما سمعتش كاع بها، انا غير مسلم متدين صالح الله. كم أهواها، أشتاق لمرآها وأحن لألقاها وأقبل يمناها نبع. هذا جاي صغير وحلو. تاعنا كبير وبين، انا نقول لك تاعنا كي تاكل ما تزيدش تاكل كاع تاع الخارج. لا لا، شوف. احنا ماذا بينا ناكلوا غير تاع بلادنا.